والله ان انا اقعد على الحساسية تاخذ مني ساعة او ساعتين عشان اطلع لك اداء اسطوري، اداء بيخوف. شوف قوة الحساسية، triple headshotات، triple، والله triple headshot. بدل ما تكون headshot واحد انا اخليها ثلاثة. aim ك ضايع بالمسافات البعيدة، يا والله هذه الحساسية راح تخلي aim ك اسطورة. واذا انت راح تلاحظ، ترى انا اول ما افتح ال scope والله يزيد على راس الخصم. المهم يا حبيبي، قدر التعب حقنا، والله اني اخذ مني ساعة ساعتين. هذه الحساسية من قوتها قسما بالله اني اخذ مني اكثر من ساعات. المهم، حطنا like و subscribe وادعم اخوك. وهذه الحساسية حبيبي سوي مثلها. اذا انت تبغى الكود تعال في البرنامج الاصفر. كان اخوكم شيبون من اليمن، نصايح وشروحات عن PUBG Mobile. يلا حبيب القلب، سلام.